ئەسسالامۇئەلەيكۇم ئۇيغۇر قېرىنداشلار. بۈگۈن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا 3000 چەت ئەل شىركىتىنىڭ پائالىيەت قىلىۋاتقانلىقى ھەققىدە قىسقىچە مەلۇمات بەرمەك ئىستەيمەن. بەلكىم ۋەتەن ئىچى سىرتىدىكى نۇرغۇنلىغان ئۇيغۇر قېرىنداشلىرىمىز 3000 چەت ئەل شىركىتىنىڭ شەرقىي تۈركىستاندا پائالىيەت قىلىۋاتقانلىقىنى بىلمەيدۇ ياكى كۆپىنچىسى خەۋەرسىز. دۇنيادىكى ئەڭ كۈچلۈك 500 شىركەتنىڭ ھەممىسىنىڭ دېگۈدەك شەرقىي تۈركىستاندا شۆبىسى ياكى خىتايلار بىلەن بىرلىشىپ ئاچقان شىركەتلىرى، زاۋۇتلىرى بار. خىتايلار نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستانغا چەت ئەل مەبلىغىنى جەلپ قىلىش ئۈچۈن ئالاھىدە ئېتىبار بېرىش سىياسىتىنى قوللىنىدۇ؟ ئۇنىڭ مەقسىتى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنى ئېزىش، ئۇيغۇرلارغا قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىقنى يوشۇرۇش ۋە چەت ئەللىك بۇ شىركەتلەر بىلەن غەرب دۇنياسىدا، يەنى بۇ شىركەتلەرنىڭ دۆلەتلىرىدە بۇ شىركەتلەر ئارقىلىق لوببى پائالىيىتى ئېلىپ بېرىپ، خىتاينىڭ جىنايەتلىرىنى يوشۇرۇش، يېپىش ياكى ئۇ دۆلەتلەرنىڭكى سۈكۈتتە تۇرۇشىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن ئالاھىدە ئېتىبار بېرىش سىياسىتىنى قوللىنىش ئارقىلىق 3000 شىركەتنى شەرقىي تۈركىستاندا ياخشى پۇل تېپىش ئىمكانىيىتىگە ئىگە قىلىۋاتىدۇ. يەنى ھەتتا 2020-يىلدا 14 چەت ئەل شىركىتى تىجارەت قىلىش كىنىشكىسىنى شەرقىي تۈركىستاندا ئالدى. مەن بۇ توغرۇلۇق كۆپ ئىزدەندىم. بۇ شىركەتلەرنىڭ كۆپىنچىسىنى تەتقىق قىلىپ چىقتىم. چۈنكى بۇ 3000 شىركەتنىڭ ھەممىسى خىتاينىڭكى تىزىملىكىدە بار. ئادرېسلىرى بار، قىلىۋاتقان پائالىيەتلىرى بار. بىراق بۇ قەدەر كۆپ شىركەت ھەققىدە تەپسىلىي مەلۇمات بېرىش مېنىڭ ئىمكانىيىتىم يوق. ئىمكانىيىتىم بولسىمۇ، ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بۇنى تاقەت قىلىپ، تىڭشاپ چىقىپ بولالمايدۇ. يەنى زېرىكىپ قېلىشى مۇمكىن. بۇ يۈزدىن مەن ۋەكىللىك خاراكتېرىدىكى بىر قىسىم شىركەتلەرنىڭكى شەرقىي تۈركىستاندىكى پائالىيىتىنى ۋە شەرقىي تۈركىستان خەلقىگە خىتاينىڭ زىيان ئۇرۇشىدا ۋاسىتىلىك ۋە ياكى بىۋاسىتە خىتايغا ھەمدەم بولغانلىقى ۋە خىتاينى ماددىي ئىمكانلار بىلەن ھېچ بولمىسا تەمىنلىگەنلىكى ھەققىدە بەزى مەلۇماتلارنى قېرىنداشلىرىمىز بىلەن ئورتاقلاشماق ئىستەيمەن. بۇ يەردە مۇھىم بولغان ئالمانىيەنىڭكى، يەنى گېرمانىيەنىڭ بىر قانچە دۇنياچە ئۈنلۈك، يەنى دۇنياغا داڭلىق چوڭ شىركەتلىرىنىڭكى پائالىيەتلىرى. يەنى سىمېنس. سىمېنسنىڭ شەرقىي تۈركىستاندا شۆبىسى بار ۋە خىتايدىمۇ بۈيۈك ئىشلەپچىقىرىش فابرىكىلىرى بار. سىمېنس خىتاينىڭ ئۈرۈمچىدە، يەنى ئۇيغۇرلارنى كۆزىتىش كامېرالىرىنى ئىشلەپچىقىرىشتا مۇھىم تېخنولوگىيەلىك قاتقىلارنى ساقلىغان بىر شىركەت. بۇ يەردە سىمېنسنىڭ تۇغۇتنى كونترول قىلىش، يەنى ئۇيغۇرلارنىڭ، ئۇيغۇر ئاياللىرىنىڭ بالا چۈشۈرۈش ۋە قېسىرلاشتۇرۇش جىنايىتىدە سىمېنس تەمىنلىگەن ئۈسكۈنىلەر ناھايىتى مۇھىم رول ئوينايدۇ. شۇنداقلا ھەربىي ۋە ساقچىلارنى تېخنولوگىيە بىلەن، ھەربىي تېخنولوگىيەلەر بىلەن، ئالاقىلىشىش ۋاسىتىلىرى بىلەن قوللىنىشتا يەنە سىمېنسنىڭ ناھايىتى مۇھىم ھەسسىسى بار. بۇنى دۇنيادىكى ئەڭ مەشھۇر باسىن ئورگانلىرى بۇنى ئوتتۇرىغا قويغان. ھەتتا، بۇ يىل 7-ئاينىڭ 27-كۈنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىر نامايىش ئۇيۇشتۇرۇپ، سىيمېنسنىڭ ميۇنختىكى، يەنى ميۇنخېندىكى مەركىزى ئالدىدا نارازىلىق پائالىيەتلىرىنى ئېلىپ باردى. يەنى سىيمېنسنىڭ خىتايغا ياردەم بېرىشىنى توختىتىش ۋە خىتاينىڭ ئۇيغۇرلار ئۈستىدە قىرغىنچىلىق ئېلىپ بېرىشىغا ھەمدەم بولماسلىق توغرىسىدا قاتتىق نارازىلىقىنى بىلدۈردى. بۇنىڭمۇ بىر سەۋەبى بار. يەنى بۇ سىيمېنس ئۇ قەدەر بۈيۈك بىر شىركەتكى، 190 دۆلەتتە 480 مىڭدىن ئارتۇق ئىشچى خىزمەتچىسى بار. يەنى 2006-يىلى بىر يىل ئىچىدىكى سېتىش مىقدارى 87 مىليارد 325 مىليون ئاۋرو بولغان. بۇ قەدەر بۈيۈك شىركەت. بۇلار شەرقىي تۈركىستاندا، يەنى ئۇيغۇرلارنى باستۇرۇشقا خىزمەت ئەتمىسىمۇ، بۇ ئۆزىنىڭ جېنىنى راھەت بېقىپ كېتەلەيدىغان، ناھايىتى 150 يىل، 200 يىللىق تارىخى بولغان بىر بۈيۈك دۇنياۋى شىركەت. ئەمما خىتايلار مۇشۇنداق بۈيۈك شىركەتلەرنى شەرقىي تۈركىستانغا ئېلىپ بېرىش ئارقىلىق بۇ ئۆزىنىڭ جىنايىتىگە ئالەت قىلىۋاتىدۇ. ئەمما سىيمېنس بۇنى بىلىپ خىتايلارغا مۇشۇنداق ئارمىيىسىگە، ساقچىلىرىغا ياردەم قىلدىمۇ؟ تۇغۇت چەكلەش، يەنى خىتايلارنىڭ تۇغۇت چەكلەش جىنايىتىگە بىلىپ ياردەم قىلدىمۇ؟ ئەمما يەنى بۇ بىر تېخنولوگىيە سۈپىتىدە بۇلارغا ساتتىمۇ؟ بۇنىڭ تەپسىلاتىنى بىز بىلمەيمىز. ئەمما نەتىجىنى بىلىمىز. بۇنىڭ نەتىجىسى ئۇيغۇرلارغا كېسىن بۈيۈك زەرەر ئەپ كەلدى. يەنە بىرى، بۇ شىركەتلەر، بۇ بۈيۈك شىركەتلەر خىتايغا باج تاپشۇرىدۇ. بۇ باج خىتايغا كۈچ بولۇپ، يەنە شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنى باستۇرۇش ئۈچۈن، جازا لاگېرلىرىنى، تۈرمىلەرنى ياساش ئۈچۈن بۈيۈك بىر مەبلەغ بولۇپ، خىتاينى كۈچلەندۈرىدۇ. ئىككىنچى، يەنە گېرمانىيەنىڭ ئىككىنچى بىر بۈيۈك شىركىتى ۋولكسۋاگېن. ۋولكسۋاگېننىڭ خىتايدا 17 فابرىكىسى بار. 17 فابرىكا 11 ماركىدا ماشىنا ئىشلەپ چىقىرىدۇ. شەرقىي تۈركىستاندا 2013-يىلى ۋولكسۋاگېن بۈيۈك بىر فابرىكا قۇردى. بۇ شاڭخەيدىكى ۋولكسۋاگېننىڭ شۆبىسى بولاراق ئۈرۈمچىدە قۇردى. ئەنە تۇنجى يىللاردا 50 مىڭ ماشىنا چىقاردى. 2020-يىلى شۇ ئۆتكەن ھەپتىگە قەدەر، مەن ئۇنى خىتايچىدىن ئېنىقلاپ تاپتىم، 200 مىڭ ماشىنا ئىشلەپ چىقىرىپتۇ 2020-يىلى. ئەنە ۋولكسۋاگېننىڭ ئۈرۈمچىدىكى فابرىكىسىنىڭ نىشانى 300 مىڭ ماشىنا. يەنى 300 مىڭ ماشىنا ئىشلەپ چىقىرىش. بۇ ۋولكسۋاگېننىڭ ئۈرۈمچىدىكى فابرىكىسى ناھايىتى يۇقىرى تېخنولوگىيە بىلەن، تېخنولوگىيە ئەسەرلىرى بىلەن سەرەمجانلاشتۇرۇلغان بىر زاۋۇت بولغاچقا، يەنى ھەممىسى روبوت، يەنى ماشىنا ئادەم بىلەن ئىشلەيدۇ. ئىشلەيدىغان ئىشچى ناھايىتى ئاز، يەنى 650گە قەدەر ئىشچى ئىشلەيدۇ. بۇنىڭ 25%ىنى، 25 پىرسەنتنى، يەنى ئۇيغۇرلاردىن ئېلىشقا سۆزلەشكەن. دەسلەپتە شۇ 2013-يىلى. ئەمما ئەمەلىيەتتە ئۇنداق بولمىدى. خىتايلار تۇڭگان، شىۋە، داغۇر، گاۋشەنزۇ، چاۋشەنزۇ دەپ بۇ 55، 56 مىللەت بار شىنجاڭدا، دەپ، يەنىلا خىتايلارغا ئاز سانلىق مىللەتلەرنىڭ ئىسمىنى قويۇپ، ئۇيغۇرلاردىن ئاساسەن ئىشچى ئالمىدى ياكى ئىنتايىن ئاز. يەنى ئالغان ئىشچىسىمۇ. ۋولكسۋاگېن بۇ شەرقىي تۈركىستاندا خىتايلارغا ناھايىتى بۈيۈك مىقداردا باج ئۆتەيدۇ. بۇ باج يەنە كېلىپ، خىتايلارنىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشىدا بىر كۈچ، يەنى قولىدىكى توقماق بولاراق ئۇيغۇرلارنىڭ بېشىغا ئۇرۇلىدۇ. ۋولكسۋاگېن ئۆزى تۇرۇۋاتقان شۇ زاۋۇتنىڭ ئەتراپىدا زاۋۇتنى قوغداۋاتقان پەيچۇسوغا، خىتاي پەيچۇسوسىغا ئىككى دانە، 2018-يىلى ئىككى ماشىنىنى تەقدىم قىلغان. ئەمما بۇنى چەت ئەل مۇخبىرلىرى ئوتتۇرىغا قويغاندا، ۋولكسۋاگېن، «ياق، بىز ئۇنى بىز بەرمىدۇق، بىزنىڭ ئورتاغىمىز، يەنى خىتاي ئورتاغىمىز بېرىپتىكەن» دېگەن بولدى. ئەمما مەخپىي قانچىلىك بەرگەن، بىز بۇنى بىلمەيمىز. ئەمما ئاشكارىلانغىنى 2018-يىلدا ئۇيغۇرلار شۇنداق ئېغىر قەتلىئامغا مەرۇز قېلىۋاتقان، ئېزىلىۋاتقان، توپلىما كامپلىرىدا قاتتىق ئازاب چېكىۋاتقان، ئۆلۈۋاتقان بىر شارائىتتا ئۇيغۇرلارنى ئۆلتۈرۈۋاتقان، قىرىۋاتقان، ئۈرۈمچىدە تۇتۇپ سولاۋاتقان شۇ خىتاي ساقچىلىرىغا، «بىزنىڭ تەرتىپىمىزنى ياخشى قوغداپ بەردى» دەپ، ئىككى ۋولكسۋاگېن ماشىنىنى ئۇ ئۆزى تۇرۇۋاتقان زاۋۇتنىڭ يېنىدىكى بىر خىتاي ساقچى پونكىتىغا، يەنى پەيچۇسوغا ھەدىيە قىلغان. ئەمما ۋولكسۋاگېن بۇنى ئېتىراپ قىلماي، خىتاي ئورتىقىغا دۆڭگەۋاتىدۇ. يەنە بىرى، ۋولكسۋاگېن ئۇزۇن ۋاقىت سۈكۈتتە تۇردى. يەنى ھەتتا گېرمانىيە دۆلىتىنى بىلە سۈكۈتتە تۇرۇشقا مەجبۇر قىلدى. ئۇيغۇر مەسىلىسىدە، كامپ مەسىلىسىدە، يەنى گېرمانىيەمۇ خېلى ئۇزۇن ۋاقىت ئاۋازىنى يۈكسەلتمىدى. چۈنكى خىتايدا سېتىلىۋاتقان ماشىنىلارنىڭكى بۇ 2020-يىلنى ھېسابقا ئالساق، 41%ى بۇ ئالمان، يەنى گېرمان ماشىنىلىرى. خىتايلارنىڭ سانلىق مەلۇماتىدا شۇ ئوتويوللاردا مېڭىۋاتقان ھەر تۆت ماشىنىنىڭ بىرى ۋولكسۋاگېن. يەنى خىتايغا بۇ قەدەر موھتاج، خىتايمۇ ۋولكسۋاگېنگە موھتاج. ئەمدى ۋولكسۋاگېنگە شۇنداق چوڭ زاۋۇت يېرىنى ھېچقانداق بىر پۇل ئالماي، ناھايىتى ئاز پۇلغا كىرالىغان بولۇپ، ھەقسىز بەرگەن ۋە بۇ ۋولكسۋاگېندىن باج ۋە باشقا نەرسىلەرنى، چىقىملارنىڭ ھەممىسىنى ناھايىتى چۈشۈرۈپ بەرگەن، كېتىدىغان توكلارنىمۇ، ئىشچىلارنىڭكى سۇگورتا تەرەپلىرىدىمۇ خىتاينىڭ بېرىۋاتقان تەشۋىقلىرى، ماددىي ياردەملىرى بار. سەۋەبى، بۇ بۈيۈك شىركەتلەرنى قولىدا تۇتۇش ئارقىلىق خىتاينىڭ بۇ يەردىكى شەرقىي تۈركىستاندىكى ئېلىپ بېرىۋاتقان جىنايەتلىرىنى، ئۇيغۇرلار ئۈستىدىن ئېلىپ بېرىۋاتقان قىرغىنچىلىقلىرىنى يوشۇرۇش ۋە بۇ دۆلەتلەردە، يەنى ياۋروپادا گېرمانىيەنىڭكى ئاغزىنى بىراز تۇۋاقلاش، گېرمانىيەنىڭ سۈكۈتتە تۇرۇشىنى، بۇ ئارقىلىق ياۋروپانىڭ سۈكۈتتە تۇرۇشىنى قولغا كەلتۈرۈش. يەنى خىتايلار بۇ، يەنى 200 مىڭ ماشىنا ئىشلەپ چىقارغان، يەنى ئۈرۈمچىدە ۋولكسۋاگېننىڭ بۇ ئىمكانلىرىنى بېرىش ئارقىلىق ئۆزىنىڭ مەقسىتىگە يەتمەكچى. ئەمما بۈگۈن گېرمانىيە بىراز ئاۋازىنى چىقىرىۋاتىدۇ، بىراق بۇ يېتەرسىز. يەنى گېرمانىيەنىڭكى شەرقىي تۈركىستاندىن ئالغان مەنپەئەتلىرىگە كۆرە بۇ يېتەرسىز. يەنى بىزنىڭ ۋەتىنىمىزدە يەنە بىر تېلېكوممۇنىكاتسىيون شىركىتى، ئۇيغۇرلارغا بىۋاسىتە زەرەر بېرىۋاتقان ئىسپانىيەنىڭكى تېلېفونىكا دېگەن شىركىتى. بۇ شىركەت خىتاينىڭ جۇڭگو ليەنتۇڭ دېگەن، يەنى چاينا ئۇنىكوم دەيدىكەن ئىنگلىزچىدە، بىرلىشىپ بىر شىركەت قۇرغان. بۇ شەرقىي تۈركىستاندا پائالىيىتى پۈتۈن مۇشۇ ئۈرۈمچىدە قۇرغان كۆزىتىش كامېرالىرىنىڭ، ئاپپاراتلىرىنىڭكى، بۇنىڭ يۇمشاق دېتاللىرىنى يازغان ۋە بۇنىڭ قۇرۇلۇشىغا ياردەم ئەتكەن بىر شىركەت. بۇنىڭ يۇمشاق دېتاللىرى ئۇ قەدەر مۇھىمكى خىتاي ئۈچۈن. بۇ پۈتۈن ئوتوبۇسلارنى، قاتناش ۋاسىتىلىرىنى تەقىب قىلىدۇ، ئىزدەيدۇ. ۋە بۇ يول، ئۈرۈمچىنىڭ ئىچىدە كېتىۋاتقان، مەيلى ئوتوبۇستا كېتىۋاتقان بولسۇن، پىيادە كېتىۋاتقان بولسۇن، بىر يەردە ئولتۇرۇپ تاماق يەۋاتقان ئۇيغۇرلار بولسۇن، تېلېفوندا سۆزلىشىۋاتقان ۋاقتىدا خىتاي ساقچى مەركەزلىرى تەرىپىدىن شۈبھىلىك، ئەنە، سۆزلەشكەن سۆزلىرىدە شۈبھە تۇيغان ۋاقتىدا ھەمەن ئۇنى، شۇ تېلېفوننى تەقىب ئەتكەندە، ئۇ سۆزلىشىۋاتقان ئادەمنىڭ كىملىكى، يەنى كىملىك بەلگىلىرى بىۋاسىتە بۇ ساقچىنىڭكى كومپيۇتېرىدا ھەمەن ئوتتۇرىغا چىقىدۇ. مۇشۇنداق يۇقىرى دەرىجىلىك تېخنىكىنى بۇ ئىسپانىيەنىڭكى بۇ تېلېكوممۇنىكاتسىيون شىركىتى خىتاي بىلەن بىرلىشىپ شىركەت قۇرۇش ئارقىلىق خىتايغا بۇنى بەردى. بۇنىڭ ئۇيغۇرلارنىڭ بېشىغا ئەپ كەلگەن زەرىرى ئىنتايىن كۆپ. پەقەتلا تېلېفوندا سۆزلىشىپ ياكى تېلېفوندا بىر قۇرئان ئايىتى ياكى بىر يېقىنى بىلەن سۆزلەشكەن بىر سۆز ياكى يۇرتدىشىدىن كەلگەن بىر مېساژ، بۇلارنىڭ ھەممىسى مۇشۇ يۇمشاق دېتال بىلەن خىتاينىڭ قولىغا چۈشۈپ، كېچە-كېچىدە ئۆيلەردە، ھەتتا ئوتوبۇستا كېتىۋاتقان ۋاقىتلىرىدا، بىر يەردە تاماق يەۋاتقان ۋاقتىدا ئۈستىگە بېسىپ كىرىپلا ئۇيغۇرلارنى تۇت-تۇت قىلىپ، شۇ توپلىما جازا لاگېرلىرىغا ئېلىپ كېتىشتە بۇ ئىسپانىيە تېلېكوممۇنىكاتسىيون شىركىتىنىڭ، يەنى خىتايغا بولغان قاتقىسى ۋە ئۇيغۇرلارغا بولغان زىيىنى ئىنتايىن بۈيۈك بولدى. بۇ شىركەتلەر ناھايىتى كۆپ پۇل قازاندى خىتايدىن. بۇ پۇلنى ئۇيغۇرلارنىڭ قان بەدىلىگە، ئۇيغۇرلارنىڭ ۋەتىنىدە ئۇيغۇر بايلىقىدىن پايدىلىنىپ تۇرۇپ قازاندى. ئەمما ئۇيغۇرلارغا ناھايىتى بۈيۈك زىيان سالدى. خىتاينىڭ ئۇيغۇرلارنى يوقىتىشىغا، جازالىشىدا، ئۇيغۇرلارنى ئازاب چەكتۈرۈشىدە بۇ شىركەتلەرنىڭ بۈيۈك رولى بولدى. يەنى بۇ ئىسپانىيە شىركىتى، تېلېفونىكا دېگەن شىركىتى ھەم ياۋروپادا، ھەم جەنۇبىي ئامېرىكىدا بۈيۈك پائالىيەتلەرنى كۆرسىتىۋاتقان، ناھايىتى جىق دۆلەتلەردە پائالىيەت كۆرسىتىۋاتقان بىر شىركەت. يەنى ئۇنىڭكى يۇمشاق دېتالى شۇ ئاندا ھەم ساقچىخانىلاردا، ھەم پۈتۈن ئاشۇ شەرقىي تۈركىستاندىكى تېلېفونلاردا، بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭ تېلېفونلىرىدا ھەممىسىدە بار. يەنە بىر خەتەرلىك شىركەت ھېكۋىسيون دىجىتال تېخنولوگىيە دەيدۇ. شىنجاڭ ۋېيشۈن تۇزى گۈەنلى يۈشەن گۇڭسى. بۇ خىتاينىڭ، ئەسلى خىتاينىڭكى ئىچىدە قۇرۇلغان بۈيۈك بىر شىركەت. كېيىن بۇ شىركەت ئامېرىكا بورسىسىدا، نيۇ يورك بورسىسىدا دۇنياغا ئېچىلغان ۋە 155 دۆلەتتە 2400دىن ئارتۇق شېرىكى بولغان، ئورتاقلىرى بولغان بىر ھالغا كەلگەن خەلقئارالىق بىر شىركەت. يەنى بۇ شىركەت كامېرا ۋە ئىنسانلارنىڭ يۈزىنى تونۇيدىغان شۇنداق كامېرالارنى ئىشلەپچىقىرىدىغان بىر شىركەت. بۇ شىركەتنىڭ بۆيۈشىدە، ئاشۇنداق چوڭ، ناھايىتى بۈيۈك شىركەت بولۇشىدا بۇ نيۇ يورك بورسىسى بۇنىڭغا مۇشۇنداق ئىمكاننى ساغلىغان. 2010-يىلدىن باشلاپ بۇ شىركەت دۇنيا بازىرىغا ئېچىلغان ۋە خەلقئارادىن ھېسسە سەنئەت سېتىش ئارقىلىق ناھايىتى جىق مەبلەغكە ئىگە بولغان. بۇ شىركەت ئۈرۈمچى ۋە شەرقىي تۈركىستاننىڭ ھەممە يەرلىرىدە بىۋاسىتە كامېرالارنى ئىشلەپچىقىرىپ، كامېرالارنى سوقاق-سوقاق، كوچا-كوچا، ئۆي-ئۆيلەرنىڭ ئالدىلىرىغا بېكىتكەن. پۈتۈن يەرلەرگە، ھەتتا تۈرمىلەر، بۇ جازا لاگېرلىرىدىكى كامېرالارنىڭ ھەممىسى بۇ شىركەت ئىشلەپچىقارغان ھەم قۇرغان. بۈگۈنكى مۇشۇ پۈتۈن ئايرودروملاردا، يەنى شەرقىي تۈركىستاننىڭ پۈتۈن ئايرودروملىرىدا ۋە پويىز ئىستانسىلىرىدا، ئوتوبۇس بېكەتلىرىدە، ھەر يەردە يۈز تونۇيدىغان، ئىنساننىڭ يۈزىنى ھەمەن تونۇيدىغان، سانىيە ئىچىدە تونۇپ، ئەنە، خىتاي ساقچىلىرىنىڭ مەركەزلىرىگە يوللاپ تۇرىدىغان كامېرالارنى بۇ شىركەت ئىشلەپچىقارغان. بۇ شىركەتنىڭكى، يەنى بۇنىڭ خەلقئارادىكى ئىسمى ھىكۋىسيون دىجىتال تېخنولوگىيە دەيدۇ. بۇ ئامېرىكا تېخى بىر قانچە ئاي ئالدىدا كېسىن ئامبارگو قويغان، قاتتىق جازا قوللانغان شىركەتنىڭ بىرى بۇ شىركەت. بۇ شىركەت بىۋاسىتە خىتاي ئارمىيىسى، خىتاي ساقچىلىرىغا ياردەم قىلىپلا قالماستىن، ئۇيغۇرلارنى خىتاي دۆلىتىنىڭ باستۇرۇشىدا بىۋاسىتە رول ئوينىغان خىتاي شىركىتى. يەنى بۇ شىركەتنىڭ دۇنيادا 26300 ئىشچى خىزمەتچىسى باركەن. بۇ ئۈرۈمچىدىمۇ زاۋۇتلىرى بولغان، مۇشۇ ئىنسانلارنى تەقىب قىلىشتا، ئىزدەشتە دۇنيادا ئەڭ يۇقىرى تېخنولوگىيەگە ئېرىشكەن بىر شىركەت. قانداق ئېرىشتى؟ ياپونىيەنىڭ سونى شارپ دېگەن دۇنياچە ئۈنلۈك، يەنى مەشھۇر، دۇنياغا مەشھۇر ئېلېكترونىك تېخنولوگىيە شىركەتلىرى بۇ شىركەتكە ياردەم ئەتكەن ۋە ھازىرمۇ ياردەم ئېتىۋاتىدۇ. يەنى بۇنىڭكى ياردەم ئەتكەنلىكى ھەققىدە ئۆتكەن يىلى ياپونىيەنىڭكى كيودو خەۋەرلىرى دېگەن خەۋەر ئاژانسىدا بۇ شىركەتلەرنىڭكى ھىكۋىسيون دىجىتال تېخنولوگىيە، يەنى شىنجاڭ ۋىشۈن تۇزى گۇەنلى يۇشەن گۇڭسى چىيې دېگەن بۇ شىركەتنىڭ تېخنولوگىيەنى يۈكسەلتىشتە ۋە شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر، قازاق قاتارلىق تۈركىي خەلقلەرنىڭكى خىتاي تەرىپىدىن ئېغىر زىيانغا ئۇچرىشىدا تېخنولوگىيە ياردەم ئەتكەن بۇ شىركەتكە سونى ۋە شارپنىڭ ئورتاق بولغانلىقى ۋە يۈكسەك تېخنولوگىيە بىلەن بۇ شىركەتنى، يەنى كۈچلەندۈرگەنلىكىنى ياپونىيەنىڭكى كيودو خەۋەر ئاژانسى بۇنى يازغان. مەن بۇنى دا ياپونىيەنىڭكى ئۆزىنىڭ بىلگىلىرىدىن ئالدىم. يەنى بۇ ئىنتايىن تەھلىكىلىك، خەتەرلىك ۋە ئۇيغۇر مىللىتىنىڭ قان قەرزىگە بوغۇلغان بىر شىركەت. قانداق كۈچلەندى؟ مۇنداق ياپونىيەنىڭ، ئامېرىكىنىڭ، گېرمانىيەنىڭ تېخنولوگىيەلىرىنى يا ئوغرىلاپ، ياكى پۇلغا سېتىۋېلىش ئارقىلىق. ئۇنىڭ بىلەن باراۋەر نيۇ يورك بورسىسىدا ھېسسە سەنئىتىنى كەڭ سېتىش ئارقىلىق توپلىغان پۇللار بىلەن بۈيۈك ۋە شەرقىي تۈركىستاندا شۇ ئاندا ئۈرۈمچىنىڭ كامېراسىز ھېچبىر كوچىسى يوق ئۈرۈمچىنىڭكى. باشقا تا خوتەندىن قۇمۇلغىچە، ئالتايدىن باشقا شەھەرلەرگىچە ھەممە يەردە بۇ، يەنى شىركەتنىڭكى كامېرالىرى بار. پۈتۈن پولىس ھارۋىلىرىدا، ئوتوبۇس، ئانا، ئاپتوبۇس، پويىز، ئايروپىلان، ھەممە يەردە بۇلارنىڭكى كامېرالىرى ۋە يۈز تونۇش، ئىنساننىڭ يۈزىنى تونۇش ئۈسكۈنىلىرى ۋە بۇ بىلگىلەرنى، ھەممە مەلۇماتلارنى توپلاپ، ساقچىغا ئاختۇرۇش يۇمشاق دېتاللىرىنى مۇشۇلار، ئاساسەن مۇشۇ شىركەت قوللىنىپ كېلىۋاتىدۇ. يەنە بىر شەرقىي تۈركىستاندىكى ئەڭ چوڭ، يەنى چەت ئەل شىركىتى باسف، يەنى بۇ گېرمانىيەنىڭكى خىمىيەۋى شىركەت. بۇ خىتاينىڭكى مېيكو خۇاگۇڭ دېگەن بىر شىركەت بىلەن كورلىدا 2016-يىلى بىرلىشىپ بىر خىمىيە زاۋۇتىنى قۇرغان. بۇ يىلدا 100 مىڭ تون مال ئىشلەپ چىقىرىدىكەن. بۇنىڭكى ئىشلەپ چىقىرىدىغان ماللىرى قۇرۇلۇش ماتېرىياللىرىدا ئىشلىتىدىغان سۇل ياغ، پىلاستىك، ئېرىتكۈچى، ئېلېكترونىك خىمىيەلىك دورا ۋە ئېلاستىك تالالارنى ئىشلەپ چىقىرىدىكەن. يەنى بۇ شىركەتمۇ، تەپسىلىي كۆرۈپ چىقتىم. بىرمۇ ئۇيغۇر ئىشلىمەيدىكەن. يەنى بۇ شىركەتنىڭمۇ 117 628 ئىشچى خىزمەتچىسى باركەن دۇنيادا. بۇ گېرمان شىركىتى 2019-يىلقى نەق كىرىمى 8 مىليارد 425 مىليارد ئاۋرو. بۇ شىركەتلەر شەرقىي تۈركىستاندا مۇشۇنداق كۆپ پايدا ئېلىۋاتقان يەردە، ئەلۋەتتە خىتايلار بۇلاردىن پايدىلىنىدۇ. يەنى شەرقىي تۈركىستاننىڭ بايلىقىدىن يارارلىنىپ، مۇشۇنداق بۈيۈك بىر مەبلەغلەرگە ئېرىشىۋاتقان بۈيۈك شىركەتلەر ئاۋروپادا، يەنى گېرمانىيەدە ۋە ياۋروپادا بۇلارنى لوببىچىلىق ھەرىكىتىگە سېلىپ، خىتاي ئۆزىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان قىرغىنچىلىق ھەرىكىتىنى يوشۇرۇشقا ياكى بۇ دۆلەتلەرنى خىتايغا يۇمشاق مۇئامىلە قىلىشقا ياكى كۆرمەستىن كېلىشكە مەجبۇر قىلىدۇ. يەنى ناھايىتى چوڭ مۇشۇنداق زاۋۇت بولۇشىغا قارىماي، ھېچقانداق ئۇيغۇر ئىشچى يوق. بۇ ئۇيغۇر ئاپتونوم رايونى دېگەن بىر يەردە قۇرۇلغان بۇ زاۋۇتلار. يەنى بۇمۇ BASF، يەنى بۇنىڭكى يېڭى يېزىقچە ئىسمى. ھەمەن، مەسىلەن، ئىنتېرنېتتىن كىرسە، بىر گېرمان، بۈيۈك بىر گېرمان خىمىيە شىركىتى بولغانلىقى ئوتتۇرىغا چىقىدۇ. يەنە بىرى كارگىل يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرى شىركىتى. بۇ شىركەت ئامېرىكىنىڭ مىننېئاپولىس دېگەن شەھەردىكەن بۇنىڭ مەركىزى. 70 دۆلەتتە 155 مىڭ ئىشچى خىزمەتچىسى باركەن. شەرقىي تۈركىستاندا بۇ ئاساسەن بىڭتۈەن بىلەن ئورتاق، بىڭتۈەن بىلەن باراۋەر ئىشبىرلىكى ئېلىپ بارىدىكەن. شۇ ئاندا شەرقىي تۈركىستاندىكى ئەڭ مۇنبەت زېمىنلەر بىڭتۈەننىڭ قولىدا. سۇ مەنبەلىرى بىڭتۈەننىڭ قولىدا. ئەڭ ياخشى مەھسۇلاتلار، يەنى يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرى بىڭتۈەننىڭكى ئىلكىدە. باشقا يەرلەردىمۇ، يەنى ئۇيغۇرلارنىڭ قولىدا بولغان نۇرغۇن يەرلەر مۇشۇ 4 يىل ئىچىدە خىتايلارنىڭ قولىغا ئۆتۈپ كەتتى. يەنى شەرقىي تۈركىستاننىڭدا چىقىدىغان مېۋىلەر، بولۇپمۇ قۇرۇق يېمىشلەر دۇنيانىڭ بىر مۇنچە يېرىدە دورا ئورنىدا قوللىنىلىدۇ. ناھايىتى قۇۋۋەتلىك، ئەنە، ئىنسان ۋۇجۇدىغا پايدىلىق مۇشۇنداق مېۋىلەر. شەرقىي تۈركىستاندا بىڭتۈەن بىلەن باراۋەر ئىش قىلىۋاتقان ئىكەن، ئەلۋەتتە، ئۇيغۇرلارنىڭكى زىيىنىغا ئىش قىلىۋاتىدۇ دەپ كېسىن ئېيتىش مۇمكىن. چۈنكى بۇلارنىڭكى قىلىۋاتقان ئىشىنىڭ، يەنى بۇنىڭ كىرىمىنىڭ ئۇيغۇرلارغا ھېچقانداق پايدىسى يوق. زىيىنى بولسا باركى، ھېچقانداق پايدىسى يوق. يەنى ھەر دۆلەتتە، مەسىلەن، ئامېرىكىدىن، ياپونىيەدىن، گېرمانىيەدىن، ئەنگلىيەدىن بۇنداق شىركەتلەر، بۇنىڭغا ئوخشىغان شىركەتلەر كۆپ. ھەممە يەردىن مۇشۇنداق باجنى ئالمايدىغان ياكى ناھايىتى ئاز ئالىدىغان، زاۋۇت قۇرۇش ئۈچۈن ناھايىتى كەڭ كۆلەمدە ھەقسىز يەر بېرىپ، ئېلېكتىرىك، مەسىلەن، توكنى يېرىم باھادا بېرىپ دېگەندەك، ئىشچىنى، ھازىر ئۇيغۇرلارنى مۇشۇ قۇل ئىشچى قىلىپ ئىشلىتىشتە ئۇلارغا تەشۋىق قىلىدىغان، ئۇلارغا ئىلھام بېرىدىغان مۇشۇنداق چەت ئەللىك شىركەتلەرنى خىتاي ئۆز جىنايىتىگە، ئۇلار بەزىلىرىنى بىلمەي قىلىدۇ، بۇ چەت ئەللىك شىركەتلەر ئورتاق قىلىپ تۇرۇپ، ئۆزىنىڭ جىنايىتىنى يوشۇرۇش. يەنى بۇ شىركەتلەرمۇ ناھايىتى ئەقىللىق ئىنسانلارنىڭ شىركەتلىرى. شۇڭا شۇنداق جىق كۆپ پۇل تاپقان. ئۇلار شەرقىي تۈركىستاندا بولاۋاتقان ھەقسىزلىقنى، تەڭسىزلىكنى، مىللىي زۇلۇمنى، ئېغىر مىللىي قىرغىنچىلىقنى بىلىدۇ. ئەمما پۇل بۇلارنىڭ كۆزىنى كور قىلغان. يەنە بىرى ئىنكو سولار دېگەن، يەنى قۇياش ئېنېرگىيە پانېللىرى ۋە ھۈجرىلىرىنى ئىشلەپچىقىرىدىغان بىر شىركەت. كۆپ چەت ئەللىك، يەنى خەلقئارالىق ئورتىقى بولغان، خىتايدىنمۇ ئورتاق بولغان بىر شىركەت. شەرقىي تۈركىستاندىكى پۈتۈن چەت ئەل شىركەتلەرنىڭ ھەممىسىنىڭ خىتاي ئورتاقلىرى بار. بۇنىمۇ تەكشۈرۈپ كۆردۈم. بۇ شىركەت ناھايىتى كۆپ دۆلەتتە پائالىيەت ئېلىپ بارىدۇ. ھەتتا تۈركىيەدە قارىدىم، تۈركىيەدىكى مۇشۇ قۇياش ئېنېرگىيە پانېللىرى، يەنى تاختىلىرىنىڭ 50%نى بۇ شىركەت ئىگىلەيدىكەن. بۇ شىركەتنىڭ مەھسۇلاتلىرى ئىگىلەيدىكەن. تۈركىيەدە كونيادا 100 كىلومېتىرلاپ شۇنداق ناھايىتى پايانسىز كەتكەن يەرلەردە ئاشۇنداق قۇياش ئېنېرگىيە مەيدانلىرىنى قۇردى. بۇلارمۇ مۇشۇلارنىڭ شىركەتلىرى. يەنى چۆگىلەپ بېرىپ دۇنيانىڭ ھەر يېرىدە مال سېتىپ، بۇ شەرقىي تۈركىستاندا، ھەتتا بۇنىڭ بىر مەركىزى غۇلجىدا ئىكەن، بۇ شىركەتنىڭكى. شۇ يەردە خىتايغا باج تۆلەپ، ئۇنىڭدىن كېيىن خىتاينى كۈچلەندۈرۈپ، ئۇيغۇرلارغا تېخىمۇ كۆپ زۇلۇم قىلىشىغا ۋاسىتىلىق بىر كۈچ بولۇپ ئىشلىمەكتە بۇ شىركەت. يەنە بىرى ئىنتېل. يەنى ئامېرىكىنىڭ ئىنتېل تېخنولوگىيە شىركىتى. بۇ شىركەتنىڭمۇ زاتەن باش شتابى كالىفورنىيەدە ئىكەن. ئىنتېلنىڭ شەرقىي تۈركىستاندا، يەنى ئۆزىنىڭ شۆبىسى بولۇپلا قالماي، خىتاي بىلەن بىرلەشكەن شىركىتى باركەن. بۇنىڭ ھەم يۇمشاق دېتال، ھەم قاتتىق دېتال، كومپيۇتېر ئىشلەيدىغان فابرىكىسى بار. ئەمما بۇنىڭ يېرىم ئۆتكۈزگۈچ، يەنى چىپ دەيدۇ بىزدە تۈركىيەدە. بۇلار، يەنى بىزنىڭكى ئۇيغۇرچىدا تام بۇنىڭ نېمە دەيدىغانلىقىنى بىلەلمىدىم. بۇ خىتاينىڭ، مەسىلەن، تېلېفونلىرىنى، خۇاۋېيغا ئوخشاش تېلېفون ۋە ياكى ئاشۇنداق ئالاقىلىشىش ۋاسىتىلىرىنىڭكى مېڭىسىنى ئىشلەيدىغان بىر شىركەت. بۇ ئىنتېلنىڭمۇ ئۇزۇندىن بېرى خىتاينىڭكى ئەسكىرىي، ساقچى ۋە باشقا تېخنولوگىيە شىركەتلىرىگە يۈكسەك تېخنولوگىيەدىكى مۇشۇنداق كومپيۇتېرنىڭ، تېلېفونلارنىڭ ۋە باشقا تېخنولوگىيەلىك ئەسۋابلارنىڭ مېڭىسىنى ئولۇشتۇرىدىغان چىپنى بىلەن تەمىن ئېتىلىدىغانلىقى يېزىلماقتا. بۇ دا شەرقىي تۈركىستاندا پائالىيەت كۆرسىتىۋاتقان ئامېرىكىنىڭ ئەڭ بۈيۈك تېخنولوگىيە شىركەتلىرىدىن بىرى. يەنى بۇنىڭ مەبلىغى 75 مىليارد 900 مىليون دوللار، 2019-يىلدىكى. يەنى كىرىمى دەپتۇ-دە. ناھايىتى بۈيۈك شىركەت. ئۇنىڭدىن باشقا سونىنىڭدا بۇ، يەنى شەرقىي تۈركىستاندا بىر خىتاي شىركىتى بىلەن باراۋەر ئېلىپ بېرىۋاتقان پائالىيىتى باركەن. بۇدا ئاساسەن تېلېۋىزىيون ھەم ئۇ باياتىن دېگىنىمىز چىپ، يەنى يېرىم ئۆتكۈزگۈچ دېدىكىمىز، تېلېۋىزىيوننىڭ، كومپيۇتېر شەيلەرنىڭكى، شۇنداق ئەڭ نازۇك نەرسىلەرنى ئىشلەيدىغان شىركەتلەردىن بىرى. شەرقىي تۈركىستاندا بۇلارنىڭمۇ ئىشلەپچىقىرىش يەرلىرى باركەن. شەرقىي تۈركىستاندا يەنە مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى مۇسۇلمانچە يېمەك ئىچمىكىنى چەكلىگەندىن كېيىن، خىتاينىڭ يۈفۇجى دېگەن بىر شىركىتى، ئەسلى خىتاينىڭ دۇڭگۇەندە قۇرۇلغان، چەت ئەللىك شىركەت ئىكەن. بۇ شۇ ئاندا شەرقىي تۈركىستاننىڭ پۈتۈن يېمەك ئىچمەك، چوكولاتا، پىرەنىك، ئۇنداق بۇنداق دېگەن بازىرىنىڭ ھەممىنى بۇ شىركەت ئەكېتىپ، شۇ ئاندا قولىغا كىرگۈزۈپ بوپتۇ. پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ ھەر يېرىدە بۇلارنىڭ تارقىتىش يەرلىرىمۇ باركەن، ھەم ئىشلەپچىقىرىشتا فابرىكىسى، ناھايىتى چوڭ فابرىكىسى باركەن. ئۇ يەردە بىر ئۇيغۇر بارلىقىنى بىلگىلى بولمايدۇ. بۇلارنىڭ ئۇيغۇر باردەك ئەمەس. ھەممىسى خىتايلار، ئىشلەۋاتقانلار. بۇنىڭكى ئىگىسىمۇ چەت ئەللىك بىر خىتايدەك تۇرىدۇ. يەنى بۇنىڭ نېمىسىنى يازماپتۇ، ئەمما ناھايىتى بۈيۈك بىر مۇشۇ يېمەك ئىچمەك شىركىتى ئىكەن. بۇلارمۇ مۇشۇ ئۇيغۇرلارنى تۇتۇشقا باشلىغاندىن كېيىن، ئۇيغۇر بايلىرىنى مۇشۇنداق قىلىپ، مۇسۇلمانچە يېمەك ئىچمەك ياسايدىغانلارنى تۇتۇپ، ئۇلارنىڭ زاۋۇتلىرىنى تاقىغاندىن كېيىن كېلىپ، ئۇلارنىڭ بازىرىنى ئىگىلىگەن بىر چەت ئەل، خىتاي ئورتاق شىركىتى ئىكەن. ئەمدى ئۇنىڭدىن باشقا بۇ نەسلە، مەسىلەن، شۋېتسارىيەنىڭكى بۈيۈك شىركىتى نەسكافې، بۇلارنىڭمۇ بۈيۈك، شەرقىي تۈركىستاندا ناھايىتى چوڭ بۈيۈك مەبلىغى باركەن. بۇ شىركەت 2015-يىلى فوربس دەرگىسىنىڭكى، يەنى 500 چوڭ شىركىتى ئارىسىدا 64-سىرادا نۆۋەتتە يەر ئالغان بىر شىركەت. بۇ نەسكافې زاتەن دۇنياغا داڭلىق. نەسكافې ئىشلەيدىغان. ئەمما شەرقىي تۈركىستاندىمۇ ناھايىتى بۈيۈك ھېلىقى يېمەك ئىچمەك فابرىكىسى ۋە توپتىن سېتىش مۇشۇنداق شىركەتلەر باركەن. ئۇنىڭدىن باشقا فىلىپس، مەسىلەن، گوللاندىيەنىڭكى، فىنلاندىيەنىڭ كونە، يەنە گوللاندىيەنىڭ راندستاد دېگەن شىركەتلەرنىڭمۇ بۈيۈك پائالىيەتلىرى بار. يەنى ۋاقىت ئۇزىراپ كەتتى، بۇلار ھەققىدە يەنە تەپسىلىي مەلۇمات بەرمەي دەيمەن. يەنە بىر مۇھىم شىركەت، مەسىلەن، كۇچادا، كۇچا جىڭرۇڭ گاڭكۇڭ گۇ يۈشەن گۇڭسى. يەنى كۇچادىكى مۇشۇ پۇل مۇئامىلە چەكلىك شىركىتى دېگەن بىر چەكلىك شىركەت، چەت ئەلنىڭ شىركىتى. تامامەن چەت ئەلنىڭ دەپ يېزىپتۇ، ئەمما بۇ يەردە رېن شەنخۇا دېگەن بىر خىتاينىڭ ئىسمى ساھىبى دەپ بۇنىڭ ئىسمىنى يېزىپ قويۇپتۇ. 1 مىليارد دوللار سەرمايىسى. 2019-يىلى 2-ئاينىڭ 13-كۈنى قۇرۇلۇپتۇ. كۇچادا رەسمىي پائالىيەت باشلاپتۇ. بۇ ئىجتىمائىي، ئىقتىسادىي مەسلىھەت بېرىش، مۇلازىمەت، ئەنە، قۇرۇلۇش ئىشلىرى، ماشىنا ۋە ئۈسكۈنە ئىجارە بېرىش، قۇرۇلۇش باشقۇرۇش مۇلازىمىتى دېگەن بىر، ئەنە، پائالىيەت دائىرىسىنى شۇنداق يېزىپتۇ. بۇ شىركەت ئاساسەن يول، تاشيول، كۆۋرۈك، تۈرمە، مۇشۇ توپلىما، يىغىۋېلىش جازا لاگېرلىرى قاتارلىق بۈيۈك دۆلەتنىڭكى ئاھالىسىنى ئېلىپ، دۆلەتنىڭ ئىشىنى قىلىدىغان بىر شىركەتكەن. بۇمۇ چەت ئەل شىركىتى دەپ يېزىپتۇ. ئەمدى بۇ شىركەتلەرنىڭ زاتەن بىر 50-60تىن ئارتۇق شىركەتنى تەپسىلىي كۆرۈپ چىقتىم. ۋە ئادرېسىغا، ئىسمىغا كۆپىنچىسىنىڭكى، ئەنە، قاراپ، تەپسىلىي قاراپ چىقتىم بىر ھەپتىدىن بېرى. بۇ شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان 3000 چەت ئەل شىركىتىنىڭ ئورتاقلىرى، يەنى كىچىك ئورتاقلىرىنىڭ ھەممىسى خىتاي. خىتاينىڭ شۇنداق قانۇنى بار. ھەر قانداق چەت ئەل شىركىتى خىتايدا شىركەت قۇرسا، ئۇنىڭغا بىر خىتاينى ئورتاق قىلىش مەجبۇرىيىتى بار. شەرقىي تۈركىستاننى خىتايلار شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دەيدۇ. شەرقىي تۈركىستاندا شىركەت قۇرغان ھەر قانداق چەت ئەللىك ياكى ئىچكى ئۆلكىدىن كەلگەن خىتاي، شىركەت قۇرماق ئۈچۈن كەلگەن خىتاي، ئەسلىدە قانۇن بويىچە شەرقىي تۈركىستاندىكى يەرلىك ئۇيغۇرلاردىن، قازاقلاردىن، قىرغىزلاردىن، يەنى يەرلىك خەلقلەردىن بىرى بىلەن ئورتاق بولۇش مەجبۇرىيىتى بار. بىراق، مەن بۇ 3000 شىركەت ئىچىدە ناھايىتى تېز كۆز يۈگۈرتۈپ چىقىشىمغا قارىماي، بىرمۇ ئۇيغۇر ئورتاقنىڭ ئىسمىنى كۆرمىدىم. يەنى بۇلارنىڭ ئورتاقلىرى يەنە خىتايلار. بۇلارنى ئىچكىرىدە كۆپىنچە چوڭ شىركەتلەرنىڭكى، يەنى خىتاينىڭ ئىچكى ئۆلكىلىرىدە، دېڭىز بويلىرىدىكى رايونلاردا قۇرۇلغان چوڭ زاۋۇتلارنىڭ، فابرىكىلارنىڭ ۋە شىركەتلەرنىڭكى خوجايىنلىرىنى بۇ خىتايلار مۇشۇ شەرقىي تۈركىستانغا ئەكېلىپ، ۋاي دۆلەتتىن ئۇنداق ياخشى ياردەم بېرىدۇ، بۇنداق ياخشى ياردەم بېرىدۇ دەپ مۇشۇنداق ئەكەلگەن شىركەتلەر. شەرقىي تۈركىستاندا، كۆپىنچىسى زاتەن ئۈرۈمچىدە قۇرۇلغان شىركەتلەرنىڭكى كۆپىنچىسىنىڭ ئىگىسى شياڭگاڭلىق، تەيۋەنلىك، سىنگاپورلۇق، كانادالىق، ئاۋسترالىيەلىك، ئامېرىكىلىق خىتايلار. قولىدا چەت ئەل پاسپورتى بولغان خىتايلار كېلىپ، بۇ شەرقىي تۈركىستاندا شىركەت قۇرغان. بۇلار ئۇيغۇرلارنىڭ ئۆلۈشى بىلەن، تىرىلىشى بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق ئىنسانلار. ئۆلسە ئۆلسۇن دەيدىغان. چۈنكى مەن بۇلارنى ئەنە كۆرۈش، تەتقىق قىلىش جەريانىدا شۇنى ھېس قىلدىمكى، چەت ئەلدىن كېلىپ، بۇ يەر، بىزنىڭ ۋەتىنىمىزدە شۇنداق كۆپ شىركەت قۇرۇپ، شۇنداق كۆپ پۇللارنى تاپقان خىتايلار خىتاينىڭ ھىمايىسىدە، خىتاي دۆلىتىنىڭ ھىمايىسىدە پۇل تېپىۋاتىدۇ. ئەمما بىرمۇ ئۇيغۇر ئىشچى ئالماقلا قالماستىن، ئۇيغۇرلارنى قىرغىن قىلىۋاتقان، مىللىي قىرغىنچىلىق قىلىۋاتقان مۇشۇنداق شارائىتتىن پايدىلىنىپ، تېخىمۇ ياخشى پۇل تېپىۋېتىپتۇ. چۈنكى پۇل تاپىدىغان، باي بولغان ئۇيغۇرلار ھەممىسى تۈرمىدە. ئۇلارغا نان يوق، ئەمما خىتايلارغا ھەر نەرسە بار. ھەتتا شۇ 2020-يىل ئىچىدە ئۈرۈمچىدە 100 مىليون دوللارلىق سەرمايە قويۇپ، تۇرىزم شىركىتى ئاچىپتۇ خىتايلار. يەنى چەت ئەلدىن كېلىپ. يا بۇلارنى مەن تەپسىلاتىنى دەپ ئولتۇرمىدىم سىلەرگە. يەنى خىتاي دۆلىتى ئۇيغۇرلارنى سۈمۈرۈپلا قالماستىن، ئېزىپلا قالماستىن، ھەتتا چەت ئەلگە چىقىپ كېتىپ ئەركىن ياشاۋاتقان، پۇل تاپقان ياكى پۇللىرىنى ئېلىپ قېچىپ چەت ئەلدە ۋەتەنداش بولغان خىتايلار يەنە چەت ئەلدە پۇل تاپالماي، رىقابەت ئېتەلمەي، يەنە بىزنىڭ شەرقىي تۈركىستانغا كېلىپ، ئۇ يەردە شىركەتلەرنى قۇرۇپ، يەنە خىتاينىڭ ھىمايىسىدە ئۇيغۇرلارنىڭ قېنىنى سۈمۈرۈشكە باراۋەر ئۇ يەردە جىنايەتكە ئورتاق بولۇپ، ئۇيغۇرلارنىڭ بايلىقىنى شۇ يەردىكى ئەمەلدارلارغا رىشۋەت بېرىپ، پارا بېرىپ، ئۇ يەردىكى ئىمكانلاردىن يارارلىنىپ، تېخىمۇ ھەسسىلەپ، بىرنى 10 قىلىپ، مۇشۇنداق باي بولۇۋېتىپتۇ. ئەمما ئۇيغۇرلاردا قابىلىيىتى بولغان، ئىمكانىيىتى بولغان، ئىش قىلالايدىغان ھەممە ئادەم، مەيلى زىيالىي بولسۇن، ئىش ئادىمى بولسۇن، بايلار بولسۇن، ھەممىسى پۇللىرىدىن ئاجراپ، تۈرمىلەردە يېتىۋاتىدۇ. ئۆلۈپ كەتكەنلەر تېخى كۆپ. ئەمما مۇشۇنداق بىر شارائىتتا خىتايلار ناھايىتى ياخشى پۇل تېپىپ باي بولۇۋاتىپتۇ. ئەمدى مەن بۇ كېيىنكى پروگراممىدا قويۇپ قويدۇم ئەسلىدە، ئۈرۈمچىدىكى ۋە شەرقىي تۈركىستاندىكى 2020-يىلقى بايلارنىڭ سانىنى خىتاينىڭ بىر شىركىتى بۇ ستاتىستىكا قىلىپ چىقىپتۇ. بۇ ستاتىستىكىنى مەن كېيىنكى بىر پروگراممىدا، يەنى خىتايلار قانداق باي بولدى، ئۇيغۇرلار پۇلدىن ئاجرىغان ئىكەن، ئۈرۈمچىدە بولۇپمۇ بايلىق، باي بولغانلارنىڭكى، يەنى بايلىقىغا 12% قانداق پۇل قېتىلدى؟ شەرقىي تۈركىستاننىڭ ھەممىسىدە قانچىلىك باي باركەن، بۇلار كىملەركەن؟ بۇ ھەقتە يەنە سىلەرگە ئايرىم بىر مەلۇمات بېرىمەن. چۈنكى بىز، خىتاي بىزنى ئەزدى، ئەزدى دەيمىز. نېمە دەپ، نېمىشقا ئېزىدۇ؟ ۋەتىنىمىز باي بولغاچقا. بىزنى يوق قىلىپ، شۇ بايلىقنىڭ ھەممىنى ئالماق ئىستەيدۇ. ئۇلار يەر ئاستىدىكى، يەر ئۈستىدىكى بايلىقلارنى ئەمەس، بىزنىڭ قولىمىزدىكى، بىزنىڭ ئاتا-ئانىمىز، ئۆزىمىز چالىشىپ، ئىشلەپ تاپقان بايلىقلارنىمۇ ھەممىنى توپلاپ، بۇ بايلارنى سويغان پىيازغا ئايلاندۇرۇپ، تۈرمىلەردە يوقىتىۋاتىدۇ. مۇشۇنداق بىر شارائىتتا چەت ئەللىك شىركەتلەر، بىردە خىتايلار بىزنىڭ ۋەتىنىمىزدە ئىككى قولىنى بۇرنىغا تىقىپ كەلگەن، بىر سومكىنى ئېلىپ كەلگەن خىتايلار ھازىر دۇنيادا مىلياردار بولۇپ ياشاۋاتىدۇ. يەنى بىز بۇنىڭغا دىققەت ئەتمىكىمىز لازىم. بۇنىڭدىن كېيىنمۇ مەن بۇ توغرۇلۇق، يەنى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا مەلۇمات بېرىشكە تىرىشىمەن. بۈگۈن كۆپ ۋاقىت ئېلىنىپ كەتمىسۇن دەپ، بەزى شىركەتلەرنىڭكى، يەنى بىر مۇنچە شىركەتنىڭكى مەلۇماتلىرىنى توختىتىپ قويدۇم. بۇ قەدەر، يەنى مەلۇماتتىن بىزنىڭكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ۋەتىنىمىزنىڭ قانداق خانىۋەيران قىلىنىۋاتقانلىقى، بايلىقىنىڭ قانداق بۇلاڭ-تالاڭ قىلىنىۋاتقانلىقىنى چۈشىنىپ يېتىدۇ دەپ ئويلايمەن. ئاللاغا ئامانەت.